اسلام عليڪم دوستو هاڻي اسان صبح جو ٽائيم نڪتا آهيون پنهنجي دڪان تي دڪان تي ويٺا آهيون ننڍو پٽ منهنجو ريحان ويو آهي ڀاڄي آڻڻ گهر وري اسان وينداسين ڊيوٽي تي انشاء الله پوء ڊيوٽي ڪري وري توهان کي جيڪا به صورت حال آهي انشاء الله ٻيو پٽ آهي ايان به. ادا اسلام عليڪم اسان پهچي وياسين آفيس آفيس ۾ ڀائي فراز صاحب ويٺو آ سر سلام ڪيو. وعليڪم السلام سر ڪهڙا حال اٿو خوش آهيو خير آ امن آ رات دوست ڪيئن ڦرجي آ. بس يار رات دوست ويا هيڏا پنهنجي ڪم تي انهن کي رستي ۾ بس ڦري آ. الله اڪبر معنيٰ ڇا ڏک ٿي؟ وڏو ڏاڍو ماشاءالله ڏک ٿي. رلين ته ڪونه؟ رلياسين نه. ها اهو مڙسي ڪجانء روئجانء نه. اڄ ٻڌو آ اسان کي گفٽ ٿو ملي آفيس جي طرفان. عيد جي گفٽ ملندو انشاء الله. وڃ احسان کان پڇ. سر اسان جو ڪم ڪٿي پهتو؟ ادا هي آفيس آ اسان جي ادا تون ڇا چئي پهتو؟ C S R. C S R جو مطلب؟ سي ايس آر آ اسان جو هي. ادا هي يادگيري جي لاء ڪنهن جو روئڻ جهڙو ٻوٿ آ. اوا. رات وڏو سين ڪري اوا دوست. اوا هي دوست آ اسان جو. هي اوا ها ها رات دوست کان ڦر ٿي وئي. ٻار ڪري هلائين ٻرڙو به نه ڪري ٻارن سان امتياز ڀاء. ٻرڙي ڀلائي ڪئي آ ٻارن سان ڪنهن سان برائي ڪئي ٿي. اسان سان برائي ڪريو اسان سان وڏي ڪريو ڀاء. قسم الا آهي بس مولا ڏيندو ادا. اها هر روز جي روٽين وانگر پهچي آئون وري قاضي عرف قاضي عرف ۾ اسان جو دوست آ ريٽيلر ڀلو نثار احمد چانڊيو سپنا جو عاشق سپنا جو ڇا آهين؟ ۽ سپنا اهڙا حال ڪري ڇڏيا ٿي اڇا وار ٿي وئي اڇيون ڏاڙهيون ها نه سپنا لفٽ ڪراوي ٿي نه سپنا نه ڀائيندي ٻيو ڪير ڀائيندا اسان کي. ها سپنا جو عاشق اٿو صحيح آ انشاء الله وري ميهڙ وڃي توهان سان وري ڪچهري ڪيون ٿا. مان توهان سڀني کي چيو هو ته اڄ گفٽ مليو آ مونکي سونگ وارن جي طرف سان هاڻي ننڍڙو منهنجو کولي ٿو کول آيان ڏسون ڇا آهي هن ۾ آرام سان زونگ ڪمپني جي طرفان مليو آ سڌا سڌا ڪر ائين نه ائين سڌا ڪر کول ڏيکون ڪي هيس بسم الله رمضان مبارڪ ماشاء الله واه واه ڊريس وڳا ۽ هي ڪي نه مٿي ڪر هڪڙو هڪڙي ڊريس موڪلي اٿن کول اهو ڏيکو ڪي ماشاء الله ماشاء الله مسل آهي کول مصلح ملي ماشاء الله سڌا ڪر نماز الله مصلح ملي ماشاء الله صحيح هاڻي ڍڪ ڍڪ رک ڍڪ رک ماشاء الله ننڍڙن جي لاء رانديڪا پيئندا آهن هي ايان جو آ هي عبدالمتين جو رانديڪو آ هي آسيا جو آ چڱو دوستان الله حافظ انشاء الله وري سڀاڻي ڪچهري ٿيندي دعائن ۾ ياد ڪندا الله نگهبان.